سورمن، جنگ جوٽي اڄ سنڌ جي سورمن، بي تباهيون غزل، بي تباهيون غزل، گيت تن لئه لکان. الائي دوست ڇو ٿا سمجهن ته تعلقو رڳو پير عمر شيخ جو گهر ٿيندو يا چوڌري شبير صاحب جو گهر ٿيندو، اهو ڪجهه نه ٿيندو. تعلقو اسان سڄي پٽيدن لاء ٿا ڪيون، سڄو پٽيدن ٿيندو. ڪنهن هڪڙي جو گهر يا ڪنهن هڪڙي فرد کي وڻائڻ جو فائدو ناهي. ۽ منهنجي ذاتي ڳالهه ذاتي ڳالهه آهي ته شايد دوست وسري ويا آهن ته مان هڪ درگاهه جو گادي نشين آهيان ۽ موهن ڀائو ته ذڪريا جو جي اولاد مان آهيان. مون کي اهڙن عهدن جي ضرورت ناهي پر پنهنجي شهر لاء اسان نڪري پيا آهيون ته سڄي پاڪستان ۾ اسان جا لکين مريد الريڊي آهن. هن مهل به پيپلز پارٽي جا دوست اسان سان گڏ آهن. چوڌري شبير صاحب ويٺو آهي، اسان جو ايڪس ڪائونسلر آهي ته سڄي جماعت مان هڪڙي پليٽ فارم تي آهيون ته اسان جو مطالبو آهي پٽجن کي تعلقو ڪيو وڃي. سائين هينئر تائين حڪومتي ڌرين طرفان توهان سان ڪو رابطو ڪيو ويو آهي؟ ايتري جدوجهد توهان ڪيو پيا ٿا، ايترا هر سڀ پارٽيون جيڪي آهن توهان سان گڏ آهن، پر هينئر تائين حڪومتي ڌر توهان سان ڪو رابطو ڪيو آهي توهان ڇڏي يا نه؟ حڪومتي ڌر اسان کي ڪو هن مهل تائين مثبت جواب ناهي ڏنو. اسان انهي ڳالهه کان انڪاري نه آهيون ته پيپلز پارٽي جي گورنمينٽ ئي تعلقو ڪندي. اسان جي جيڪو لوڪل ايم پي اي صاحب آهي، ايم اين اي صاحب آهي، اسان ان ڳالهه کان انڪاري نه آهيون اهي ئي تعلقي لاء جدوجهد ڪندا پر اسان کي ڪا تاريخ ته ڏين، اسان کي ٻڌائين ته سهي اسان جي جدوجهد جو مٿي ڇا ٿو ٿئي. اسان کي ڪا مثبت جواب هن مهل تائين نه ملي آهي. سائين اسان جي اين جي او جي علامتي بک هڙتال جي ڪين ٿا، انهي کان پوء اسان جو اڳيون جيڪو ارادو آهي اهو شٽر بند هڙتال جو آهي شهر ۾، انهي کان پوء اسان ڪراچي پريس ڪلب تي بسم الله الرحمٰن الرحيم جيئن ئي پڊيدن جي آل پارٽي ۽ هنن شهرين ۽ هتان جي سول سوٽائي سڀنين جي سول سوسائٽي سڀنين جي گڏيل جيڪا پڊيدن تعلقه ايڪشن ڪاميٽي ٺهي انهي جي اڳواڻي ۾ ستين تاريخ اسان احتجاجي ريلي ڪڍي جيڪا اوڏ پڊيدن کان نوشهرو پريس ڪلب تائين پهتي ۽ اسان ايوانن کي ۽ هتان جي چونڊيل نمائندن کي ٻڌايو ته بابا اسان ڪنهن جا مخالف ناهيون پر اسان پنهنجو حق ٿا گهرون جيڪو 1985 کان وٺي اسان کي پوئتي ڌڪيو ٿو وڃي. ٻن گلين جي شهرن کي هميشه نوشهروفيروز اندر تعلقي جو درجو ڏنو ٿو وڃي. اسان جو پڊيدن تاريخي شهر آ، اسان وٽ سڀ ادارا موجود آهن، اسان کي پڊيدن کي تعلقي جو درجو ڏيو. جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، بي تباهيون غزل، بي تباهيون غزل، گيت تن لئه لکان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، مان جتي به هجان، مان جتي به هجان، هو سنڌ تنهنجو ٿيان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، هن جنم هن جنم لئه. جيئي لطيف جيئي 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 لطيف جيئي لطيف جيئي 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 لطيف ها جيئي لطيف. جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، جنگ جو ٽي اڄ سنڌ جي سورمن، بي تباهيون غزل، بي تباهيون غزل، گيت تن لئه لکان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، مان جتي به هجان، مان جتي به هجان، هو سنڌ تنهنجو ٿيان، هن جنم هن جنم لئه وچن ٿو ڪيان، هن جنم هن جنم لئه. جيئي لطيف جيئي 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 لطيف جيئي لطيف جيئي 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 لطيف ها جيئي لطيف.